дар доираи иқдоми фарҳангӣ президенти ҷумҳурии тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар шаҳри Исфара тақдими китоби безаволи шоҳномаи Абулқосим Фирдавсӣ оғоз гардид. Ин шоҳасар бо иштироки намояндагони ҳукумати мамлакат, мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳр, масъулони соҳаҳои маърифу фарҳанг ва фаъолони ҷомеа ба 47479 хонаводаи ҷамоати шаҳраку деҳот тақсим карда мешавад. Сокинони шаҳр бо шукргузорӣ аз фазои орому осудаи кишвар аз оғози татбиқи ин иқдоми ватандӯстона изҳори сипос намуда, аз ҷумла таъкид менамоянд ки он ба таҳкими ҳисси ифтихору сарфарозӣ ва масъулияти ватандӯстии ҳар шаҳрванди тоҷикистон мусоидати фаъол менамояд. شاهنامه بیزوال ترانمگری انسانگرایی وطندوستی قهرمانی دلیری شجاعت و مردانگی است. مردم شریف اسفره این اقدامی بغایت وطندوستانی جناب عالی را از صمیم دل پذیرفتند و در کامل عمل خود از پند و اندرس‌های شاهنامه بیزوال استفاده برده در آبادانی و شکوفایی کشور عزیزمان تاجیکستان محبوب سهم شایسته خود را می‌گذارد. این اقدام نجیب و کم نظیر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به افتخار 35 سالگی استقلال دولتی تاجیکستان پیش گرفته شده. هدف آن به تاکید سرور دولت پیش از همه احیای حافظه تاریخی، گسترش خودشناسی و خودآگاهی ملی و احساس وطندوستی و وطنپرستی مردم به خصوص نورسان و جوانان می باشد. ما ساکنان شهر و دهات اسفره از این اقدام، از این سیاست معرفت پرورانه پیشوای معظم ملت خوشنود هستیم و ما اهل معارف شهر اسفره کوشش به خرج می‌دهیم که نسل نورس کتابخوان باشند، روی به کتاب آورده باشند و در آزمون‌هایی که با تشبث و پیشنهاد بواسطه پیشوای معظم ملت برگزار گردیده ایستاده است اشتراک ارزنده و سزاوار داشته باشند. در مراسم تقدیم کتاب ذکر شد که توسط مطالعه شاهنامه نسل نورس با تاریخ پرافتخار خلق، پهلوانان شجاع و ارزش‌های بلند اخلاقی آشنا می‌گردد. این اثر بزرگ در بلند برداشتن حس افتخار ملی و احترام به فرهنگ نیاگان نقش مؤثر دارد. ساکنان شهر اسفره چنین اقدام فرهنگی را با قناعتمندی استقبال نموده اظهار داشتند که تقدیم کتاب‌های ارزشمند به خصوص آثار کلاسیکی به رشد معرفت کتابخوانی و بالوروی سطح فرهنگی جامعه مساعدت می‌کند.